مرچی نورجان، باندا من، پوشی تو۔ اگاں ما ہیرت بچاریں، اے گہار ءِ اے نبشتگیں گپانی تہا سئے وڑیں پیغام مان۔ یکے پہ ہما مردماں کہ آ بلوچیں جہدکاراں، بلوچستان ءِ آزاتی ءِ ہاترا جنگایاں، جہدایاں، تچ و تاکایاں۔ دومی پہ ہما مردماں کہ آ بلوچاں، بلے پاکستان ءِ ہمراہاں و پہ پاکستان ءَ کارایاں۔ و سیمی ہما مردماں ہم یک کلہے دئیگایاں کہ آ نہ اے نیمگایاں، نہ آ نیمگایاں، نہ پاکستان ءِ ہمراہاں، نہ بلوچانی ہمراہاں۔ پہ ہر سئیناں اے نبشتگیں گپانی تہا یک کلہے مان۔ ہما مردم کہ بلوچستان ءِ آزاتی ءِ ہاترا جہدایاں، پراہاں اے گپانی تہا ہمے پیغام ایں کہ اگاں تو یکمشت نہ بئے، تپاک نہ بئے، یک جاگہ نہ بئے، گڑا پاکستان ءِ پوج و ایجنسی ہمے وڑا ترا یک یک ءَ چست کننت و براں۔ بزاں پہ بلوچیں جہدکاراں تپاکی ءِ پیغام مان اے گپ ءِ تہا۔ و ہما مردم کہ نہ بلوچانی ہمراہاں، نہ پاکستان ءِ ہمراہاں، و وتارا توکا داشتگے کہ بزاں مارا کار نے، پہ آہاں ہم یک پیغامے مان۔ و آ پیغام ہمیش ایں کہ تو ستر وتارا غیر جانبدار و بے پلودار بکنے، انگتا تو پاکستان ءِ کرا شک ءِ تہا ئے، آ تئی سرا شک کن، پرچا کہ ترا بلوچ ءِ نام پریں۔ تو توری ستر وتارا دیر بدار، چہ اے نیمگا آ نیمگا پہریز بکن، بلے آ شک ءِ بنیادا ترا ہم جاں۔ و اے وڑ کتگی باز رندا۔ و ہما مردم کہ آ بلوچاں بلے پاکستان ءِ ہمراہاں، پہ چار کلدار ءَ وتی برات ءَ کوشاریناں، پہ آہاں ہم یک پیغامے مانے۔ و آ پیغام اشیں کہ تو ستر پہ پاکستان ءَ کار بکن، ستر آئی وفادار ببی، تو توری چہ آزمان ءَ استاراں ایر بگیج پہ پاکستان ءَ، بلے وہدے تئی باریگی کئے ترا ہم نہ بکشی۔ چیا؟ اے واسطہ کہ آ ترا کارمرز کنگا ایں، آ ترا زر داں کار بندی، آ پہ وتی کار ءِ کشگا ترا ہنی جی جی کاں۔ وہدے وتی مطلبی در کئے، ترا ہنچو مان بری کہ تئی سر توار کاں۔ نی گپ ءِ مطلب اش ایں کہ تو توری بلوچیں جہدکاری ءِ شر، تو توری بلوچیں گداری ءِ شر، یا کہ تو ہنچیں مردمی ئے کہ نہ اے نیمگا ایں، نہ آ نیمگا ایں، پہ ہر سئیں مردماں اے گپانی تہا یک کلہے مان۔ و اگاں شما اے کلہا سرپد بیتئے، گڑا بلکیں راہے در بئے پہ شما۔ اگاں شما سرپد نہ بیتئے، گڑا بزاں نادان ئے۔ و نادان کہ نہ زان، وزان۔